حال ایں۔ منی بارے چونیں نصیبے، بے بختیں نصیبے۔ ایشی تہ کلام ءَ جت۔ بلاہیں مصیبتے منی دیما کا۔ اے وا ایشی جن نزوری دگہ مئے سرا مصیبتے دور دن۔ سلام علیکم واجہ۔ جوڑ وش تو؟ جوڑ وش، برابر، ٹھیک ٹھاک ئے۔ حالاں دے۔ حال خیرے، دگہ اتکا گپے کنگا۔ تو شر منا دوچار کپتے۔ منا جن نزوری یار۔ ترا جن نزوری یا تو جنا نزورے؟ منا نزورگئے۔ تو کہ چوشے ترا جنین کجا زوری، کاروبار آئے؟ ساری واجہ کارا بیتگاں، نی کارا نیا بلے۔ مرچگیں دورا کہ تو کار نہ کنے، ترا جن کجا زوری؟ سلام علیکم۔ چونے لالو، ڈیٹ وشے برابرے، چونے ملنگو؟ حالاں بدے بارے، چون تئی طبیعت؟ ایشی اگی، آئی اگی کہ منا جن نزوری۔ روپ کتے شماتی اودم۔ واجہ ما جن ملنگو، ایشی جن کی جاگہ۔ جن نزوری بو واجہ کہ مسئلہ چی؟ مسئلہ ابا میں کو نہ زندہ کش۔ من گوشاں نوں مسئلہ حل کن، تو منی جنگا سر کپتگے۔ ہرچ بازاری مردمی گنے منی مسئلہ ہے، منی مسئلہ۔ برو واجہ ہدا بخش کے کرا۔ نیا شمے کرا مسئلہ حل کنگا۔ نو، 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 نو۔ واجہ، واجہ تو حوصلہ کا، حوصلہ کا۔ بازار پسا من کشت۔ درزنے باچکا من گتا، یک دانگے باچکا پہ من پشت کپتا۔ بل میں واڑ کپتا۔ بچہ دروازگے کی ٹکگا ہمچہ کئیں؟ منی دلا لشکران پسا۔ برو حالے گر۔ واجہ ہمیدیں۔ جی، ہمیدیں۔ گیٹا۔ ٹیٹے وشے۔ واجہ لوگ ہیں؟ او واجہ لوگ ہیں۔ بس ساری اتکو واجہ دا نیا۔ ہمیدیں، بیا، بیا۔ واجہ تئی ملاقات مردمے اتکا۔ سلام علیکم۔ سلام جی۔ واجہ تو جوڑے؟ ڈڈے، شاد ڈڈے، حال، میتگ، مخلوق، بازار، ہمسائگ، ہمبراہ، استری والا، گاڑی والا، حلوہ والا، ماہی والا، ڈڈا، شاد ڈڈے، تو ڈڈے؟ بیتگے؟ اللہ شکر بکن۔ واجہ تو کماش سلام کو۔ علیکم سلام، کماش ڈڈے، شاد ڈڈے۔ اللہ ڈڈ بکن۔ واجہ، اے چی تو دیما کتا نشتگے؟ بلے واجہ، اے باچکا اے من دل مارگا واڑا بنداں۔ ہاؤ۔ اے میتگ ءِ پسا من او کشت۔ بچہ بے توار بی نا، بچکی مکس، شین واجہ، ہمے حال، ہمے حال۔ پسا نہ واجہ، تو وتی حالاں بدے۔ واجہ منا جن نزوری۔ کچو تابا واجہ، من دمبو، من تئی کرا اتکگیں مشورہ گرگا۔ مسئلہ منی جنیگیں۔ ما اتکے تئی کرا مشورہ گرا، تو بھائی چے مشورہ دے مارا؟ ترا جن نزوری؟ منا نزوری۔ کئی جنے؟ منی جنے۔ تئی جن ترا نزوری؟ ہو۔ واجہ پچو کار بکا انگا۔ ماتے لوگا رو تچی رو ما او دمبو۔ واجہ حیدر، گپ ایش کہ من پیسرا ہمے جن و مردی مسئلہ سرا لٹ وارتا۔ اے گوش منی کرے من نہ اشکناں، شہماتے لگتگے نا۔ ترا من مشورہ دیاں۔ مولا بخشا زانے، مولا بخشا؟ ہاں، مولا بخش واجہ۔ مولا بخش، مولا بخش عبدالرحمن، عبدالرحمن یوسف، یوسف کریم داد، کریم داد چاوش، چاوش ابراہیم، ابراہیم صاحب داد، صاحب داد سلیمان، سلیمان عبدالرحمن، عبدالرحمن قادر بخش، قادر بخش داؤد۔ زانیے؟ ابی چو مردم، شما اشکی واجہ۔ ایشانی کرا منی کار نہ بی، اشکی واجہ ہیں۔ واجہ دگہ تو جوڑ وش ئے؟ شکر الحمدللہ، تو وش ئے، طبیعت وش ئے؟ شکر اللہ وش بکن۔ تو حالا بدے بارے؟ اے ایڑے ہمے شمبے لپونز نہیں؟ او، جی او۔ لپونز چو؟ زانن نہیں، ایشے زاناں۔ مردم جینا آرام کتا۔ ہر جاگہی تری من جنا یل دا۔ جن من نزوری، جن من نزوری، جن من نزوری۔ ایشے۔ یہ بچا، ایشے۔ وعلیکم سلام۔ سلام علیکم واجہ۔ بنے، بنے۔ گونڈو جوڑا؟ شکر الحمدللہ۔ ما اتکا تئی کرا کارے آ۔ شی کارا واجہ نہ کنے۔ بلی شی جن نزوری۔ شی چوک سرا جن۔ شی کارا مکنا؟ مکن شی کارا۔ واجہ شما چو مکنے، ما شما کرا مسئلے بارے اتکگوں۔ لوگا چی گلے نے کہ مارے عزتی بدیے یار۔ سجیں بازار پر کتا تھرے دی ما تھرے۔ واجہ ایشے یل دے۔ تر واجہ کرا کیا ارادہ تا؟ واجہ ایشے یل دے۔ اے مرد کرا ہمیں گپ کتا، اے مرد بھی جنگا سر کتا۔ ایشی مسئلہ ءَ ما چاراں باریں، تئی مسئلہ چی ایں؟ مسئلہ ہمیش ایں، منا جن نزوری۔ ترا جن چی واسطہ نزیری؟ من نزاناں منا چیا نزوری۔ زر ءِ جاگہ زر، ورگ ءِ جاگہ ورگ۔ انگا ماتے لوگا رو۔ من نزانی منی قصور چی ایں؟ تو کار ئے؟ ترا ساری ءَ بیتگا بلے مچا کار ءَ نیاں۔ تو آئی ءِ لاپ ءَ پچ نہ کنگے، ظاہر ایں ترا نزیری۔ من آئی ءِ لاپ ءَ پچ سجی چیز کتا۔ چیا بارے منی گوما چوشیں منی بخت نصیب حراب ایں۔ منا یل دا تچی رو۔ من تئی حساب ءَ چاراں باریں، من ملئی آں۔ ملئی ئے تو؟ جی ہو۔ ما واجہ نیاں، ما ملئی آں۔ تئی حساب ءَ چاراں، بلکہ تئی حساب ءِ توکا گڑبڑی ءَ۔ اے واسطہ نوں کے اود چار مردم زوری رو اود فیصلہ کن کہ تئی جن ترا بزوری، ما وش جن ترا مزوری۔ تو گپ مجن واجہ۔ او، من تئی دیما ناکام بیتاں، ترا گپے پر نی۔ واجہ کرا، ملا کرا اتکگاں۔ حساب کش واجہ، الٹا بجنی بلی باندا جن یل دا۔ ما الٹا ہی بجن گنتر، ایشی زندگی حراب بی۔ بلی گر۔ ایشی دیما پدا نہ چاری۔ ایشی سر واجہ من چیا زدوں؟ ما ہمیں اوستا زدوں، ہرچ گونڈوی گندی منا جنا یل داتا، منا جنا یل داتا، ما زنی مردم غلط ہے۔ اوکے۔ صحیح گوشگیں واجہ، ادا تو غلط ہے۔ ہرچ مردمے گوما ڈیک ورا وترا رسوا کتا۔ او واجہ، ایشی عقلا کپتگے۔ گڑا ما چی بکناں؟ واجہ ایشی کار مکن، بلی جنی یل کن، چی بلائی؟ شما دوئیں الوت کنگا ہے، شما بری چی گوشگا ہے؟ وتیگی گپے گوشگا، بلے چونکا من ترا تابیز نہ دیاں۔ گنتر ترا تابیز الٹا لگا تو گنتر برباد بے، گنتر تی زندگی خراب بی۔ برے واجہ۔ تو برو۔ شما اے وڑے وا۔ زندگو تئی فیصلہ نہ بی۔ من نزان تئی رنگا، مئے گو تئی جدائی بی، ما و تو درآمد باں۔ او دنیا شریں جنینے برے مارا نزرتے، مارا یاتاں پرینگائیں۔ اڑے، اے بزگیں ملنگوئیں مردم گوشگاں گنوکیں، واقعی دنشتہ بزگ چو پریشانی۔ سلام علیکم۔ وعلیکم سلام جی۔ چے حالیں جان؟ چے حالیں، جوڑے ڈڈے برابرے؟ تو حالاں بدے، تو جیڑگائے وسرا وت۔ من جیڑگاں یار، من جنینا کتا پریشان باز۔ یار، اے وڑا سنگ دلیں جنینی ترا یار چو بزگ کتا۔ تو جنینی واسطہ چو تکلیف پہ بزگے۔ اے جنین آکر باکر گونی بڈا کنگ پرمائی۔ من زاناں ترا گونی بڈا بی تو چو گنوکانی پیما چکرے۔ تو مستریں واجہانی کرا نشتگے؟ واجہ ماجہ نے، ہر کسی کرا روشی پلان جاگہ برو۔ اے گوشی پلان جاگہ برو، مطلب ما واجہ ماجہ نگندی۔ من نزاناں اے جنا زاناں تی توکا ہے بی دیتا کہ ترا نزورگا ہے۔ چی دیستگی ہے، ہچ نہ دیستگی۔ زری نہ داتا، تو زاناں آئی را جتا۔ جان لازمی جان وسرا وت مردا یل نہ جان۔ حقیقتی گپ ہمیشی، من جنینا گوشتا باغا آپ بدے۔ ما بازار چہ کائیں، دچک ہشکاں، ہچ آپ نہ گندگاں۔ بچار، چو کہ تی اسٹائل ءَ ظاہریں کہ تو کار والا مردمے نہ ئے۔ ترا بلائیں گوکی بڈے ناہاریں پرے ہری۔ چو کہ تئی ما گپا اشکنگا آیاں۔ او گوشے من جنارا پرماتا باگے آپ دیگا۔ ظاہریں دگہ گونڈو نی۔ ترا بلائیں ہری بڈے گوں۔ من یالاں تو اے بلائیں ناہاریں ہری بڈا چون کنے؟ تو یک درچکے آپ دات کت نہ کنے، اے بلائیں گوکی بڈا تو چون کنے؟ من درچکاں آپ بدی، کار بگی، چی بگی؟ گڑا جنا ہم تکلیف و بزگ نہ کن مردم نا۔ چی بکن جان؟ گڑا وتی تکلیف و برداشت نہ کن۔ گڑا آپ بداں۔ او ناہاری بڈا تو باغا گڑا اے جاگداری منا بداں۔ اے من جنا مردم گیتیں غلام منی گپا گوش دار، منی گپا گوش دار۔ اے باغا، اے درچکانی حق نگرا آپ نہ گنداں۔ من چو کہ واجہاں گپ جتگا، من دو سے سنگت کرا ملتگ تا، ایشاں منی کرا ہمے گپ جتگا کہ جن میاری ایں ملنگوئے۔ من گوشتا ترا تو جنے حسابا چے جن میاری ایں۔ بلے چو کہ او منا مشورہ بدے، من کئی کرا برویں؟ تئی من دپو دیما گندگا، تی دپو لپونزا گندگا تو میاری اے۔ برو اڑے ترسناک دیم، گنوک نہ ورے۔ جنا منا و یلدہ می سر ٹامبکا کپتا۔ کاروبار اے ودا ٹامبکے بچین بہا بکن، جنینا مارا و برباد کتا۔ ادے واجہ منی فیصلہ کت نکو۔ سلام علیکم واجہ۔ وعلیکم سلام جی واجہ۔ واجہ منی ڈاڈے، شاد ڈاڈے، ہلک، ملک، قوم، خاندان، ایدگر، آدگر، ہمسایگ، ہمراہ، ملک، مردم، قوم، خاندان، چوک، پیشی، دعا ڈاڈے، شاد ڈاڈے۔ الحمدللہ، شکر اللہ، ہنچ چکیں بلائیں جوڑی۔ اللہ شکر بکن۔ دگہ ڈاڈے، شاد ڈاڈے۔ الحمدللہ واجہ۔ حال کن؟ حال کے واجہ، واجہ سگریٹ ٹالی بکشی۔ کش واجہ سگریٹ اللہ گنج داتا کش۔ کش کی دور واجہ ہمیشہ وتی ہیں کسی کا کون دگہ رہا کش۔ واجہ ہمیں وڑے ہمیں وڑے نہیں۔ راست واجہ۔ ہاں واجہ۔ ڈاڈا شاہ ڈاڈا۔ شکر اللہ واجہ۔ اچھا واجہ من کاری اتکوں۔ واجہ۔ بلے واجہ۔ اے مردے بارے تو فیصلہ کو، شی جان رسے۔ واجہ مراد گپ ایش کہ ما اے وڑیں فیصلہ یک رندا نی کو، یکیا بزاں ہمے جنینا جم مشتی منی گوشا۔ ما اے گوشا واجہ نہ اشکناں۔ اچھا۔ جیو، ما فیصلہ نہ کو۔ جی واجہ۔ اچھا، گوش تئی کر ایں۔ اے گوش منی شر نہیں، من کتا اے فیصلہ ہے۔ حساب کتاب منی کرا و بندے واجہ۔ جیو۔ جیو واجہ۔ یا واجہ مچر ورگا ترا؟ من واجہ لوٹی کہ تئی وڑا من پورا بچنڈی۔ چوشی واجہ نہ کنا۔ چوشی کنا۔ اچھا، چو۔ منی زمانگی عادتی ہو۔ باز مردم ہدے کن۔ چوشی کن۔ گوں من نبی اے کار۔ گڑا مرد ہنچو ہلاسیں ٹامب چنگا میتگا؟ اے واجہ من دی ٹامب چنگا نہ ڈنڈا۔ ہاں۔ گڑا چون کنی نی؟ پشت مار کتا ما۔ سجیں بازاری واجہ پر کتا، ہر یکی گندی منی جنی برتا، جنی برتا، کوراں گندی، ہاؤ۔ جست کن، لنگاں گندی، جست کن، منی جنی برتا۔ جو۔ چونی واجہ ایشی جن۔ ہاؤ۔ شر شر نہیں۔ اے جنی مردی واجہ نہیں۔ جنی مردی نہیں واجہ۔ مو فیصلہ من دگہ گپے اشکو۔ ہاؤ۔ بلائیں باگی کشتگی۔ جنی کش پہ لٹ برو باگا آپ دے۔ زانے کہ تی جن درچکی آپ دات نہ کنے، آپ دات نہ کنے، باگ چی کشتا؟ حقیقت واجہ ہاؤ۔ ای وڑی جن وت تچی۔ تچی۔ واجہ۔ واجہ تی واجہ۔ شریں مردمانی جن تتکگ نہ کہ ای بوس دیوے۔ واجہ۔